بسم الله الرحمن الرحيم. أرحب بالجميع في قناة القسم الافتراضي. درسنا اليوم هو تكملة للدرس الماضي في اللغة الفرنسية تحت عنوان les syllabes المقاطع. الدرس اللي فات كان حول les voyelles et les consonnes. شفنا أنه les voyelles هم اللي يعطوا الحركة les consonnes. مثلا حرف ال B عندما يدخل لي حرف ال A يصبح ب. إذن B est une consonne وال A est une voyelle. الدرس على اليوم راح نعرفوا حرف الب هذا اللي تكون من مزج لا كونسون B مع لا فويل A ماذا يسمى. إذن قلنا الكلمة في اللغة الفرنسية مكونة من حروف ساكنة ومتحركة voyelle et consonne. مثلا R plus A égale RA. L plus E égale LE. R plus A égale RA. L plus E égale LE. Alors, هنا عندنا la voyelle R, plutôt la consonne R plus la voyelle A تصبح syllabe. إذن une syllabe c'est une consonne plus une voyelle. Ra est une syllabe. Le est une syllabe. Le فيها la consonne L et la voyelle E. Et le est une syllabe. Syllabe. مثال la consonne P plus A تعطينا pas. Pas est une syllabe. Syllabe. R plus E re. Re est une syllabe. M plus I mi. Mi est une syllabe. P plus A تعطينا pas. La syllabe pas plus une autre syllabe pas تعطينا papa. Abi. La syllabe pas plus la syllabe pas تعطينا papa. La syllabe ma plus la syllabe ma تعطينا maman. Donc papa se compose de deux syllabes. Pa et pas. Deux syllabes. Maman se compose aussi تتكون أيضا من deux syllabes مقطعين. ما ما. في المثال التالي عندنا 3 syllabes. C plus A ça donne K. حرف السي عندما يدخل عليه لا فويل A ما نقولوش صا نقولوا ك. صا تكتب بطريقة واحدة أخرى نشوفوها في الفيديو القادمة إن شاء الله. إذا الحرف الأول bien la première syllabe هذه ك ماشي صا ك. N plus A na. R plus I ri. Alors on peut composer un mot de 3 syllabes. كناري. يمكننا تكوين كلمة من 3 مقاطع. سيلاب مقطع. 3 syllabes 3 مقاطع. كناري. كناري. طائر الكناري. نلاحظ أن كلمة كناري le mot canari se compose de C plus A la première syllabe N plus A la deuxième syllabe المقطع الثاني وال R plus I المقطع الثالث la troisième syllabe. كما راها مقسمة هنايا كناري. كناري. نعطيكم مثال آخر un deuxième exemple.
عندنا trois syllabes. 3 مقاطع. Alors la première syllabe T plus O, to. M plus A, ma. T plus E, te. Alors on peut composer un mot de ces 3 syllabes. Avec ces 3 syllabes. كلمة بهذه 3 المقاطع. tomate. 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 طماطم. une tomate. طماطم. إذن نلاحظ أن كلمة tomate, le mot tomate, كلمة tomate, mot tomate, se compose يتكون de 3 syllabes. يتكون من 3 مقاطع. tomate. tomate. نواصل. نفس الشيء عندنا 3 مقاطع هنايا 3 syllabes. C plus E, se. C plus E, se. لو كان في بلاصة الأو عندنا الأ تصبح ك ليس س. ك. Alors C plus E, C plus E, R plus I, ri, et S plus E, se. تصبح لدينا كلمة cerise. هنا الأس من راه داخل بين les 2 voyelles I et E. ما نقولوش س مي نقولو ز. هذه درس واحد اخر، ولكن هنا باش نقدر نفهموا لي سيلاب اللي يكونوا الكلمه، المقاطع اللي تكون الكلمه. اذا cerise، س بلس ري بلس س تصبح cerise. كاز. نواصل. alors la même chose. banane. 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 3 syllabes. banane. نواصل. tétine. هنا تي هذا الحرف اللي راه مع الحرف التي الاول هو لو او اكسون ننطقوه اي. اذا تي تين تيتين. نمر الآن إلى تمرين أقرأ. je lis. أقرأ. je lis. راح نقرأ بعض الكلمات. عمر. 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 أمين. أمين. الآن كنا نعرفوا لي فويل ونعرفوا لي سيلاب لي كونسون باردون ونعرفوا لي سيلاب. يمكننا الآن قراءة الكلمة. طبعا كاين بعض الحروف كيما لو اكسنتوي وبعض الكلمات الاس انتر دو فويل هادو راح نشوفوهم بالتدريج، ولكن في اغلب الكلمات يمكننا قراءتها تدريجيا كيما الكلمة الأولى عمر، أمين، stylo, stylo, livre, livre, كتاب، tarte, tarte, كعكة، tarte, une tarte. إذن بالنسبة لدرس les syllabes أعيد في الأخير je répète. Une syllabe se compose d'une voyelle plus une consonne. المقطع يتكون من حرف ساكن زائد حرف متحرك. وبلي سيلاب يمكننا تكوين الكلمة ونعرفوا الكلمة شحال فيها من مقطع، ويمكننا أيضا نطق الكلمات كنا نعرفوا لي سيلاب. طبعا راح نديروا تمارين في الفيديوهات القادمة إن شاء الله باش يمكنكم الاستيعاب جيدا. إلى هنا ينتهي لقائي بكم. نتمنى أنكم تشاركوا القناة وتشاركوا هذه الدروس مع زملائكم مع أصدقائكم حتى تعم الفائدة، خصوصا للتلاميذ المقبلين على السنة الثالثة ابتدائي. دمتم في رعاية الله ومع السلامة.